محبتن جو ماڳ. مجيريء نڪرڻ کان جواب ڏئي ڇڏيو آهي. ڀلا تون ڇا ٿو سمجهين ته هوتو اڪيلو ٻار وٺي هتان ويندو؟ اما، چوين ها ڪاڪي ٽٻي کي ته هڪڙو خاڪو توکي به ڏي ها. ڪاڪي ٻئي ٻه خاڪا پيتا آهن، صفا ڦرڻي ٿي وئي آهي. هائو امان، صبح جو ڏسندي آهيانس. ڀائي، سڀ کان پهريان ضد جو گهوڙو بي لگام بڻجي ويندو آهي ۽ هو عقل جي تندن کي ئي ٽوڙي ڇڏيندو آهي. ادا، هن ڀيڻ کي اڪيلو نه ڪري وڃ. ڇڏ پنهنجي ضد کي. نه وڃ هتي مون کي اڪيلو ڪري. اورڻ ۾ رلي ويندي ادا. چئي ته مان توکي پنهنجي پوتي لاء پيرن تي رکائي. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.